مال ته گاهه ڏي ۽ سوتارن جي گهر هلون. جلدي آ ڏيڻ تي. آئون هٿ منهن ڌوئي اٿان. چاچي هلو هلو. گهڻو ٺلهو اچي ويو آهين. ڀائي ته ڪرسيون ٻاهر ڪڍي اچ ٻاهر هلون پاڻ ڪچهري کان ماني تي ڇڏي ته پاڻ هل ويهو. ويهو. ڪيئن اڄ آيون آهو؟ اڄ ڪيئن آيا اڄ مون گاهه ڪڍيو. گاهه ۾ گاهه ڏي پوء آئي آهين. اسان به ماني ٻاني ڪري پوء هتي ويٺا آهيون. ادي ڏس هاڻي اسان به گاهه کي مال بال ڏي ڇڏيوسين. اسان جي بس کپائي ڇڏيوسين. اسان به هڪ ٻيو کيلا گهوڙن جي ميل تي هلندو نه؟ سائين ملهه اڄ آهي اڄ ملهه ڪنداسين هن جي منهنجي صاحب جي ملهه آهي اڄ. معنيٰ ٻئي ڀائر ملهه وڙهندا. ها صحيح آهي صحيح آهي جيڪو ڏسي ويندو هي منهنجو ڀاء هي ميل ٿو هلڻ رکي. هونء به نه آهي ڪنهن ماڳ ۾ ڪير وڙهه ڪير جهيڙو ڪندو بس پيارن جو ماڳ آهي هن ناهڪ جي ماڳ ۾ ايندو ڪير. ملهه آهي يار رڳو ملهه آهي. بس ناهڪ جي ملهه. ناهڪ ماڳ ملهه آهي رڳو ملهه. بس يار هلو ڀلا گهرا ٿي اچون هلون پوء. تان ٻئي پي هليا رهو. ادي تون هن لاء چانهه ٺاهه مهمان آيا آهن چانهه ٺاهه. دادا اسان وڃون ٿا اڏا ميلو تي ٿا وڃون گهوڙا ملهه تي وٺان. چانهه پي وڃو نه. نه ادي هلا خوشي ڪري ٿي مان وڃان ٿي هوڏا. ها ته چانهه پي وڃ پوء وڃ ادي اسان جي خدمت ڪر. ادي رات ٿي ته گهر اچي رهندا رهندا ٺيڪ آ اسان وڃي پنهنجي گهر ڪچهري ٻچهري ڪيون. ها ادي هنن جو خيال رکجو ماني واني کائي پوء ادي ڌنڌو ٿا چانهه ماني کائي پوء هنن کي موڪلينداسين. صحيح آ صحيح آ ادا. ڇوٽا يار نڪري هلو گهرن مان هل ڀلا هلون يار. هلو سنگهار اچن. ڀلا شمس روبت جا اهڙو سڪ گان. ها اچو. اڌوا گرم ڪري اچان ٿو. هاڻي هتان لطيف سرڪار جي نرگي جا چندا لو جيئي لطيف زنده باد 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 جيئي لطيف زندگي زنده باد جيئي لطيف زنده باد جيئي لطيف زنده باد جيئي لطيف زنده باد زنده باد جيئي لطيف سرڪار زنده باد دوستان گڏ ٿيو. اسان دوستان گڏ ٿي هاڻي ناهڪ جي مل جي ته ناهڪ ناهڪ جي مل ان مل شروع ٿي وڃي هاڻي ته هي سڀ دلاول ويٺو آهي. بسم الله جي برڪت. واه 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 واحد وڙيا واحد واحد ها واحد ها واحد وڙيا ها نويد ها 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 وري واحد هڪڙي آئي ته وري نويد ها نويد هل ها نويد هل وا ابا واحد اٺ اٺ ابا اٺ ها واحد ها واحد ابا واحد واري ويو واحد واري ويو ها نويد هل واحد ماري ويو ها ابا لطيف سرڪار چون لڳي ابا اٺ اٺ جي لطيف دلير کان وڙهي. تون والي ۾ ايندا واري ۾ ايندس تنهنجي منهنجي خبر پوء پوندي. ابا جهڙا نه ڪر جهڙا ڪر ان نه ڪر دنيا ها نه نه ڪر دنيا ۾ نه وير جهڙو نه ٿي. دادا ملي ملي. ابا دادا اسان کان مل چتو چتو ڇڙا وڙهن ئي نه. نه هڪڙي دنيا ۾ جهيڙو نه ڪجو. هي چيو ته نه هڪڙي دنيا آهي. هي هونء به نه هڪ جي مل وڙهي ويندي آهي. هلو ته هلو هلو ته گهر هلو. هلو هلو. اڙي هوڏا ڇوريون اڙي ڇڏ ڇڏ. اڙي هوڏا اچن ڪتيون اڙي. ڪچهري ڪري. هلو هلو ڪچهري ڪريون ڀلا. ڪچهري ڪريون ڪچهري. اي پاڻ وارو سوٽ ڪٿي آ؟ پاڻ وارو پيٺا هو ته تني وا. ها صحيح صحيح آ. او ڀلي مهل هڙي جي سوٽ تي. ها. ها. مائن دي ته مان موت موت تريا. ها صحيح آ. حال آيو اهو. ها. اي بابا ٻني جا چڪر ٻڪر هڻ. ڇو ته ٺيڪ آ تون پنهنجي ٻني تي وران آندو پنهنجي ٻني تي. ها ڪم ڪر ته خبر پئي کاڻي سولو آ. يار تون يار تان وڏا ماڻهو ٿي آهو اسان کي لفٽ ئي نٿا ڏيو اسان جي. ڪر ڪر ڪم خبر پئي ڪر. ڪر ڪر تون ڪر ته خبر پئي سوٽ پاڻ ۾ پاليو اٿئي. سوٽ ڪر ڪر ڪم ڪر. سوٽ معاف ڪجا يار مون کي مل تنهنجي غلطي آ جي وئي معاف ڪجا مون کي يار. هاڻ پرچاء ته هالا تون پرچاء ته هالا هالا تئي. وڏا ٿئي. ها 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 ڪر ڪر لا ڀنڊ جي محنت تان جي شادي نه ٿا ڪرايان. ها صحيح صحيح ڪر ته خبر پئي. هل هل. ها ها. اڌي تان ماني ڪوني کڻي آئي الا ڇو؟ اڌي واري ماني ڪوني کڻي آئي آ. هلو گهر هلو ماني کائون هلي. مان گهر پيو وڃان. اڙي ڏاڪڙا. يار شوٽ وارن جي ڏس ٻني ڪيئن ويچاري ڦٽي وئي آ. جت هلو ته مان ماني کڻي ٿا گهر. هلو هلو. يار ماني به تو کڻي آيو. شوٽ جاڳي هليا منهنجا جاڳي. تو ته مان ته حال نه پالايا. يار تو ته حال نه پالايو. يار بس تنهنجي مهرباني تنهنجو. پر لک ٿورا تو به يار. بس يار ڇا ڪيون هنن جو ڏڪار ڏاڍو لڳو پيو آ هينئر. هل گهر هلون. يار اڌي واريون ويون الا ڪيڏي. سوٽ به الا ڪي سوٽ جو به گهر لڏو اڏي ويو آ يار. ها تو ڇا ڪيون. ماني ڪي بک ڏاڍي لڳي آ هتي. لا نڪري آ نه. ڏڪار ڏاڍو ڏڪار ڏاڍو يار ٿي ويو آ. هن جنگ ۾ ڪير ماني هينئر ڏيندو. گهر ٻين ۾ ٿا وڃون ته اهو موٽائي ٿا ڇڏيون. ڪنهن ۾ يار. هاڻي ڪهڙو ڪاروبار ڪيون. اهو ڪاروبار ڪيون ته 5 روپيا به ٺهي سگهن. ٻنيون جا خرچ وڏا آهن. ڇا ڪيون يار کاڌ هن لاء ماني لاء رپيو نه آهي ته اهو بک جا معصوم مري ويندا يار. ڇا تو ته ٻني ٻارايون بت تي ڏاهه نڪري آهن. ها يار ٻنيون به پاڻي ناهي پاڻي ناهي. اڃا مولا ڪو وس ڪرائي ته هي اسان جي ٻني آباد ٿين ته غريب کائين غريب کائين. ماني ٿڙي به اتي تو ته. سوٽان تي اڄ اهڙو ٿو مزو ڪيان جو هٿ ڪڍان. ابا ڏسو مائني ته مرغي کپي ۽ اسان کي بصر. مائي به اڄ مرچون.